إذا بالسجنة دي دلاك شم هبو ناي سنفات ناي كدعت ناي سسعات جاندا تندلق من دلو مغشيش ترف مرف ناي ما أدنى بلعد سرح دلو كينات وجلنا لنا نحن نشنا نقول له مخنيات علينا كينات وجزي خنا كينات تعينت كينات تماهرنا بزح نجر تماهرنا بزح نجر إنا لنا تبلتغلا أما ودعت عن أنا نزوج دايزي خمنا يبوي صالح صوصوا له نوح زانتاي غزيهم كتفعلكم هيدلين يجن سنف هو شيطان نجزا رسو سب تمثيلو اما قدس انا حكا اما قدس انا حكا عند مكان عبون شاسي تنا خمس بلك حقوا كام انت افعلين قمت بوي صالح دبلو اوي صراحه الله تنس راحي مسس صالتكم مصاكايت بلو انبري كوميل صراحه حدا سنف ام منقد لحصني حكا بسنفات تعديمك او قوي تؤتو دبال تمهرتي قدم تمهرنا عد شما لاي سنفات تمهرتي يلنا نابو نحنا مدلاوات كبر على انتاي تزكبر دلو مدلاوات متقعت بيني وجمر معاشم كجمرو بفانوتات ديم كجمرو قدمنا حزب اثيوبيا كنا ديم اوجم كودو بمنقد سامره ديم كمصو بتግራይ ገረም ديم كمصو بيناي منقدي بጎጃም بጎንደር دي بشوان بورلم دي بيناي ከባቢታቶም مصو ذيك زيها أيتدفع ذاك تقصل كاس نحو من الباش دقاقم كم تبوتها سنف نداي فرح سسع إذي حمامات إذي دلوهم سوات متيوم لذي خبابه هو كتك فطرلو هو قدرلو ما يقبال أبناتاتهم ما عدنا يقوي ما عدنا يحصوت ما عدنا يمدن قار كن عدام يبلنا صراحنا نقبر كن كلا لنا كنا تعوجنا دحال معلتو نرينا نمصينا لكن كنا تعوج مثلنا ناي مكل خان نزغنا وغن نحطلو مخنيات يلن كم زيد مساله سنفنا دزوزو سسعن فرين دفعو نداي طفشان مالتي بخسره كم زي مسيحات زارب زينا انا كمان قصقص يبلن كزاربوا له يبلو غداي زي كنا بس مصرينا حدش نغير اكون انا اب كولجات كنا تمهرنا كنا تاكون بغبري تمهرنا تاريخ بعلو دمسكرولو اب كوموتات نغير عين عدمنا بخمسه عينت القفقف ناي سدتات قراربا اب كنا عين عدمنا بزتخاله متن كمزي امسل نغير كايمص قديتنا علنا نسرع تذيلو خمس بحلالو خمس بحلالو خمس بحلالو ليتم معلتن بخمس مساله زتودب دراماتيك هو بروباغندا ذكايت زمتتات اي تسمعيو بس تنكاس راح اكبر